ڪافر هو، نابين هو ڪافر. ڳوٺ جو وڏيرو هو، ان جي ننڍڙي نياڻي جيڪي روزانو منهنجي دلبر نبيء جي ديدار جي لاء ايندي، ان ننڍڙيء کي روزانو ماريندو هو، لڪڙن سان، ايتري قدر جو زنجيرن ۾ ٻڌي ڇڏيائين، پر زنجيرن قيد جي ڪڙين مان نڪري، پوء به وري سڌو منهنجي محبوب جي دربار ۾. پرينء جي دربار ۾ وڃي. پيارا دوستو! زنجيرن مان نڪتي، سڌو منهنجي پرينء جي درٻار ۾. هونء ته ساجهر ويندي، پر زنجيرن جي قيد جي ڪڙين مان روئي روئي جان ڇڏائي جڏهن پرينء وٽ پهتي، پرين ته بيان صبح جو فرمائيندا، پوء منهنجا محبوب ڪريم آرامي ٿي ويا. ان ننڍڙيء ڇا ڪيو؟ ان کي خبر هئي ته منهنجو محبوب اهو آهي جنهن جسم سان جتي مبارڪ لڳي، ان جو به ڪمال اعليٰ آهي. ان پنهنجو رئو وڇائي ڪري محبوب رسول الله جي نعلين مبارڪ جي جتي ڇنڊي. نعلين مبارڪ، جتي مبارڪ ڇنڊي، منهنجي محبوب جي جتي مبارڪ مان جيڪي مٽي ڪري، اها پنهنجي رئي ۾ ٻڌي ڪري، پنهنجي بابي جي دل ۾ ٿي چوي، منهنجي مصطفيٰ جي جتيء جي مٽيء ۾ به شفاء منهنجو عقيدو آ ته جيڪڏهن هي لفظ وڻن ننڍڙيء جو عقيدو وڻي ته سبحان الله، چوي ٿي مان پنهنجي بابي جي اکين ۾ محبوب جي جتيء جي مٽي مبارڪ وجهان ته منهنجي بابي کي نور ملي وڃي. واه واه سبحان الله سبحان الله. اڳيان سبحان الله ڇو نٿا چئو. توهان به چئو توهان به ڏاڍا چئو سبحان الله اها ننڍڙي جتيء جي مٽي مبارڪ کڻي آئي. بابو چڙيس ڪاڏي وئي هئينء؟ بابا ٻڌو ته حڪيم آيو آ تنهنجي لاء دوا وٺڻ وئي هيم. سبحان الله. دوا وٺڻ دوا وٺي آئينء؟ بابا وٺي آئي آهيان ڏي ته اکين ۾ وجهان. بابا دوا قيمتي آ متان ضايع نه ٿي وڃي. وڃ غسل ڪري آ ڪپڙا پائي آ. ڪپڙا پائي آ غسل ڪري آ پاڪ ٿي آ پوء دوا مان پنهنجي هٿن سان وجهندم. هن جي پيء غسل ڪيو ڪپڙا صاف پائي جڏهن آيو ان نياڻيء سمهاري ڪري هيڏي نهاريو، او منهنجي پرينء جا پروانو محبوب جي جتي مبارڪ جي مٽي مبارڪ کڻي ڪري پنهنجي بابي جي اکين ۾ وجهئين. منهنجا مولا هي شان ٻڌي جيڪو دل واري رڙ ڪري سبحان الله چوي ان کي دل وارو نور مصطفيٰ جي عشق وارو نور عطا فرمائجان. ان جي بابي جي پنهنجي بابي جي اکين ۾ مٽي وجهي بابا اکين کي کول. ان اکيون مهٽي ڪري اکيون جو کوليون. ته پيارا دوستو نظر اچي وئي اکين ۾ نور اچي ويو هي ٻچا ڪٿو دوا اٿئي ڪهڙو حڪيم هو ڪهڙو حڪيم هو اها ننڍڙي ٿي چئي او بابا هي اهو حڪيم جنهن جي لاء روز مون کي مارون ڏيندو هئي جنهن جي ڪري مون کي زنجيرن ۾ قيد ڪندو هئي او بابا ان مصطفيٰ جي قدمن جي جتيء جي مٽي کڻي آئي آ جيڪي تنهنجي اکين ۾ وڌي آ توکي رب ڪريم نور ڏي. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري نعري پير هٿ ٻئي مٿي کڻي ڪري چئو ڀيڄ دستگير. واه منهنجا محبوب مرشد دل ٺاري ڇڏيئي. پوء سانگي وارو مان ٿو پڇا ڪيان، جيڪو محبوب رسول الله جي جتي هيڏي نهار، محبوب رسول الله جي جتي مبارڪ جي مٽيء جي شان کي سمجهي نه سگهيو ته مصطفيٰ جي معراج کي ڇا سمجهندو، مصطفيٰ نبين جي سردار جي نور کي ڇا سمجهندو، محبوب جي معجزن کي ڇا سمجهندو، اڙي مصطفيٰ جي عشق جي لاء پهريون پرينء جي قدمن جي مٽيء کي سڃاڻ پوء منهنجي محبوب رسول. هٿ ٻئي مٿي زوردار نعرو ڀيڄ عشق جو اظهار ڪر عشق جو هٿ مٿي ڀيڄ دستگير. هاء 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 سبحان الله واه منهنجا ڪامل مرشد سبحان الله. سبحان الله. سني توکي مبارڪ آ. هتي دل ٺرئي آ ته سبحان الله نه چوي ها. سبحان الله. اڌ عاشقن سبحان الله چئي اڌ سوچن ۾ ويٺا آهن. سبحان الله. سوچ وارو اتي ئي رهجي ويندو. عاشق سبحان الله ڪرڻ وارو مديني تائين پهچي ويندو. سبحان الله. ڳالهائبو تڏهن ته پرينء کي دربار ۾ قبول ڪنداسين نه. چپ ڪري ويهڻ ٿورئي آيا آهيون، پنهنجي پرينء سان پيار جو اظهار ڪرڻ جي لاء آيا آهيون. جيترو پرينء سان پيار آ ته مٿي ڪري سبحان الله جو جواب ڏي.